ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىش ۋە ئۇيغۇرلارنىڭ ئادالەت تەلەپ قىلىشىدا خەلقئارادا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر دىيارىدىكى سىياسەتلىرىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ بېكىتىلىشى بىرىنچى قەدەم بولغان بولسا، خىتاينىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا ئالاقىدار سىياسەتلىرىنى تۈزۈشكە ۋە ئۇنى ئىجرا قىلىشقا مەسئۇل خىتاي دۆلەت ئاپپاراتى ۋە خادىملىرىنى جاۋابكارلىققا تارتىش يەنە بىر مۇھىم باسقۇچ ھېسابلىنىدۇ. ئەنە شۇ بوشلۇقنى تولدۇرۇشنى نىشان قىلىپ، يېقىندا قۇرۇلغان ئۇيغۇر ھوقۇق نازارەتچىسى گۇرۇپپىسى مۇھاجىرەتتىكى بىر تۈركۈم كۆپ تىللىق ۋە سەۋىيەلىك ئۇيغۇر تەتقىقاتچىلار تەرىپىدىن قۇرۇلغان. ئۇلار يېقىندا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر دىيارىدا ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەرگە قاراتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنىڭ سىستېما ۋە فۇنكسىيەسى ھەمدە نۇقتىلىق جاۋابكار ئىجراچىلار ھەققىدە دوكلات تەييارلاپ چىققان. دوكلاتنىڭ بىرىنچى قىسمىدا قايتا تەربىيەلەش لاگېرلىرى بىلەن مۇناسىۋەتلىك تۇتۇپ تۇرۇش ئورۇنلىرىنىڭ خاراكتېرى ۋە ئۇ يەردە يۈز بېرىۋاتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سخېمىلاشتۇرۇلغان شەكىلدە تەپسىلىي بايان قىلىنغان. ئىككىنچى قىسمىدا كەڭ كۆلەملىك تۇتقۇن قىلىش ۋە تۈرمە لاگېرلارغا قاماشتا ئاساسلىق رول ئوينىغان ھۆكۈمەت ئورگانلىرى ۋە ئەمەلدارلىرى سخېما ئارقىلىق ئېنىق كۆرسىتىپ بېرىلگەن. خىتاي بىلەن ھىندىستاننىڭ ھىمالايا تېغىدىكى چېگرا توقۇنۇشىنى ھەل قىلىش تېمىسىدىكى 19-نۆۋەتلىك سۆھبىتىنىڭ ئالدىدا، ھىندىستان ھاۋا ئارمىيەسى لاداخ رايونىنىڭ شەرقىگە 68 مىڭ ئەسكەر ۋە زور مىقداردىكى ھەربىي ئەسلىھەلەرنى توشۇغان. ھىندىستان ۋاقىت گېزىتىنىڭ ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمايدىغان ئەمەلدارلارنى ئاساس قىلغان خەۋىرىگە قارىغاندا، خىتاي بىلەن ھىندىستان ئارىسىدىكى ھەربىي سۆھبەتتىن ئىلگىرى لاداخ رايونىدا ھەربىي پائالىيەتلەر بولغان. پاكىستاننىڭ خىتاي ئىنژېنېرلىرىنى ئېلىپ ماڭغان بىر ھەربىي ئاپتوموبىل ئەترىتى 13-ئاۋغۇست يەكشەنبە كۈنى پاكىستاننىڭ غەربىي جەنۇبىدىكى ئىستراتېگىيەلىك گۋادار پورتى ئەتراپىدا قوراللىق ھۇجۇمغا ئۇچرىغان. تاراتقۇلارنىڭ بىلدۈرۈشىچە، قوراللىقلارنىڭ ھۇجۇمغا ئۇچرىغان ئاپتوموبىلدىكى كىشىلەر پاكىستان ئارمىيەسىنىڭ قوغدىشىدا كاراچىدىن گۋادارغا كېتىۋاتقان خىتاي ئىنژېنېرلىرى ئىكەن. خەۋەرلەردە پاكىستان ئارمىيەسىنىڭ 23 نەپەر خىتاي قۇرۇلۇش ئىنژېنېرىنى ئوق ئۆتمەس ئاپتوموبىل بىلەن قوغداپ كېتىۋاتقاندا ھۇجۇمغا ئۇچرىغانلىقى بىلدۈرۈلمەكتە. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئۆتكەن ھەپتە ئامېرىكىنىڭ يۇتاھ شتاتىدىكى بىر ئىئانە توپلاش پائالىيىتىگە قاتناشقاندا قىلغان سۆزىدە، نۆۋەتتە خىتاي ئىقتىسادى دۇچ كېلىۋاتقان خىرىسنى قەرەللىك بومبا دەپ تەرىپلىگەن. ئامېرىكا تاراتقۇلىرىنىڭ ئېيتىشىچە، پىرېزىدېنت بايدېن سۆزىدە خىتاينىڭ خىرىسقا دۇچ كەلگەنلىكىنى، چۈنكى ئۇنىڭ ئىقتىسادىنىڭ ئۆسۈشى ئاستىلاپ، ئىشسىزلىق نىسبىتى ئارتقانلىقىنى بىلدۈرگەن. خىتايدا 7-ئايدىكى كۆرسەتكۈچلەر شۇنى ئىسپاتلىدىكى، دۆلەت ئىقتىسادى خىتاي ۋىرۇسى يۇقۇمىدىن كېيىنكى ئىشلەپچىقىرىش، ئىستېمال، مەبلەغ سېلىش ۋە ئىشقا ئورۇنلىشىش قاتارلىق نۇرغۇن ساھەلەردە داۋاملىق قىيىنچىلىققا دۇچ كەلگەن. خىتاينىڭ سانائەت ئىشلەپچىقىرىشى ۋە پارچە سېتىش سوممىسىنىڭ ئېشىشى 7-ئايدىكى مۆلچەردىن تۆۋەن بولغان. سانائەت ئىشلەپچىقىرىش مىقدارى 3,7% ئېشىپ، ئىقتىسادشۇناسلار مۆلچەرلىگەن 4,4%تىن تۆۋەن بولغان. پارچە سېتىلىش مىقدارى ئوخشاش مەزگىلدىكىدىن 2,5% ئاشقان. 7-ئايدىكى پارچە سېتىلىش ئومۇمىي سوممىسى 3 تىرىليون 688 مىليارد يۈەنگە يەتكەن بولسىمۇ، ئىقتىسادشۇناسلارنىڭ مۆلچەردىن تۆۋەن بولغان. ئامېرىكىنىڭ سابىق پىرېزىدېنتى دونالد ترامپ يېڭى بىر ئەيىبنامىدە گرۇزىيە شتاتىنىڭ 2020-يىلدىكى سايلام نەتىجىسىگە ئارىلاشقان دەپ ئەيىبلەنگەن. ئەيىبنامىدە ترامپتىن باشقا يەنە 18 كىشى ئەيىبلەنگەن بولۇپ، ئۇلار ئۇنىڭ ئادۋوكاتى، سايلام گۇرۇپپىسىنىڭ باشلىقى ۋە ئاقساراينىڭ سابىق خىزمەتچىلىرى قاتارلىقلار ئىكەن.